فأنا بتفضل بالشكر للأستاذ الدكتور عامر والأستاذ الدكتور البرعي على الدعوة الكريمة وعلى المؤتمر الجميل ده إن شاء الله. وهنتكلم على اندوسكوبيك ابليشن ثيرابي اوف مابيلاري مالجنسيز، اللي هي زي ما تفضل الاستاذ الدكتور وقال ان هو الورست الكرانجيو كارسوما، وي هاز نو ماتش هوب فور اور بيشنتس فور اباوت ذا ايل دياجنوزيس از ويل از فور مانجمنت. اتس ا برايمري سو اتس امبورتنت بيكوز اوف بيلاري ستريكشر تو This is the Bismuth classification of type 1 of common bile duct stricture and type 2 with a confluence. Type 3. So differential diagnosis could be hepatocarcinoma, liver mets, cancer pancreas, fasciolar hepatic infection, cholangitis, IgG4 associated cholangiopathy, but more than 20% of primary sclerosing cholangitis develop cholangiocarcinoma. So the diagnosis is tumor marker, CA19.9 is increasing, but of limited value because of the biliary stricture, one of the cause of high CA19.9. So imaging techniques is ultrasound, CT, MRCP, EUS, and PET scan. So located between 55% and 88%. So breast you miss the lesion, you don't see where is the lesion exactly, so you will take it randomly. So this is a table of single modality breast cytology sensitivity, specificity, positive predictive value. You will see if you see for see and the brush and fish technique. So but negative from 64% to 87%. Still you can miss some of the positive finding. So, but positive predictive value is 100%. So this was the diagnostic approach before the era of cholangioscope. So bile duct obstruction, bilirubin is high, endoscopic biopsies, breast cytology and FISH technique, positive histopathology, MR, CT, PET scan, hotspot or not. So it takes much more time and your patient is going to be inoperable and you will lose the case. So the prognosis is so it's or 11 years back. So, but it's coming on the ground. So, restriction. So, in Egypt now, it's about 4 to 5 years when we start the spyglass or cholangioscope. Briefly, it is a camera with a high pixel. Field of view increased 60%, single use, should be single use, but expense, as we will speak about that. So single connection, easier setup, 3.3 millimeter scope, 1.3 working channel. So, and this is one of our series cases. So I would like to see only the difference between benign inside the biopsy. So one of the findings is very important, abnormal vascularization. You see it in the video with irregularities and stricture. So we cannot go beyond
So at that and this is collectively earth-sending a spiral impression. So using the biopsy, using the histopathology, and you will see improving in the modalities. So this is another diagnosis. Also, with using the cholangioscope, you will see again sensitivity is very high and specificity is very high also, with negative particular value is about 90%. So, and this systemic review and meta-analysis of about 50 studies with a small number of cases because almost all the data is centers, traumatic centers, but a small size number using different version of cholangioscope. And this is the data or the conclusion. The accuracy in using the spyglass of cholangiocarcinoma, it's about 90% for visual diagnosis and the 80% for, again, I mean, by diagnosis is a little bit high. So 80% for making the histological diagnosis. So in conclusion, for these studies and this data, spyglass with spy bite high accuracy with regard to confirmation of the malignancy. It has high accuracy in the evaluation of intradermal structure. So single use cholangioscope. So what about lesion and from above of the lesion, down of the lesion, right hand, right biliary branch, left hand branch to map for the surgery, whether partial hepatectomy or which type, mancomatohepatic or not. So this is not the time to speak about this today, but I'm giving an introduction because if you don't have an early diagnosis. The inlaid diagnosis as well. So usually we do endoscopic management as a palliative up till now. We do it as a late diagnosis in operable cases, higher restriction, palliative, difficult stenting, sometimes difficult to get in higher restriction, and you need the radiology to do a rendezvous technique. But and as well, after a few weeks, you will get reobstructed. So radio frequency ablation, which is a very recent, this is a happy pro. And you can say make good survival and good quality of life. So it can be curative and can be, and for extra, or mean operable cases, you can use. Millimeter away, 8 millimeter millimeter at the tip. So the cholangioscope, you get the cholangioscope outside and you introduce or use Habib probe over your wire with the fluoroscope to put it adhere to the lesion you're going circumferential adherent to on the tumor. So it's a pipe.
a thermal, simply methodology is a thermal injury and necrosis. So it affect what? 25 millimeter in length of the lesion and 10 millimeter in depth and 4 millimeter in the mucosa. In depth of the mucosa, I mean, the width is 8 millimeter. So it is generated through RP thermal diathermy or the type, but it's a the side effects in cholangioscope itself is no much side effects as not with 6 patients in a small number of series and liver will do the maneuver in 90 seconds and 60 to the site and the release after 60. So 1.5 meter, you can repeat it again, but not in the same side. So what about carcinoma? It's used in the early resectable cholangiocarcinoma as well for quality of life with some number, a small number of cases also. The studies concluded that hydrogenase is generally safe and visible procedure with 100% technical success in the motor cell. What kind of success we have? So difficult to define now it's having the survival rate. Some believe or some claim that survival is improved over using the Habib Rubrub. But what is definitely is improved is the quality of life. So you do an ablation, you do dilatation, and you will do dilatation, you come out, metallic stent very easily, all blood. And this is a very new new methodology again. Since 5 years, we are speaking about a new modality of cholangio. Now we are speaking about radio frequency ablation. So what is coming? High intensity intraductal ultrasound allows ultrasound waves to deeply penetrate the surrounding tissue. Evaluated through the EOS to see what's the length of the size of the tumor. This is the serious stricture, severe stricture of the immediately you can see this opening and you put the wire and you put the stent open. And the cost effectiveness is much, much important. Now you can say it is collectively cholangioscope was using radio frequency. It's about 100 in our Egypt. And we are one of the low income country. So it's, if you use it as a single use, so but the, probability and the cost effectiveness should be way up between both sides. So take home message, cholangiocarcinoma is important cause of biliary stricture, consists about 3% of GI malignancies, rapidly progressive disease of high mortality if not treated early. And especially the data
endoscopic ablation theory is now available with the advantage of radio frequency probe that can be buzzed through the ERCP. It's of significant benefit of survival and the cure. Thank you. Thank you, Professor Dr. Kamal Etrebi, for this great lecture. I know we did much more cases at our institute, endoscopic RF, the new modalities, yes. And we trying to do the combined treatment, percutaneous and endoscopy by RF exactly. Soon. Yes. Is there any questions from the audience? Okay. Dr. Muhammad, الله يخليك دكتور محمد شكرا جدا. اتفضل. بما ان احنا عارفين ان الكولانجيوكارسينوما از فيري اجريسيف تيومر وان تو ليت بريزنتيشن وزي ما حضرتك تفضلت 10% ات بريزنتيشن اونلي ريسكتبل ف الثري بوينتس يور ادفايس از ريجاردنج ايرلي ديتكشن ان احنا نديتكت ايرلي بحيث ان احنا لما نديتكت يبقى هو فعلا سيرجيكال كانديديت وريسكتبل واوبرابل. النقطه الثانيه ان في بعض السيرجنز بيقول ان هو قبل ما بتعمل بيلر درينج ايذر اندوسكوبيك او بيركتينس ترانس هيباتيك بيلر درينج اسس بتعمل درينج في يكون يعني ما يزيدش عن يعني لما اقل من 10 اوكي اقل من 12 في ديبيت هنسمع راي حضرتك فيها. النقطه في اي ببلش داتا فروم ايجيبت على اللي حضرتك قلتهم انه الكولانجيوسكوب انا بعمل ريدو فريكوانسي ايذر بالياتيف او كيورا يعني ثيرابيوتيك يعني في اي ديتا عندنا في مصر في القصه بتاعه ان هو استعمل ريدو فريكوانسي في الحالات الباليتيف او الثيرابيوتيك ان هو بيحسن الكواليتي اوف لايف او بيحسن السرفايفل. شكرا لحضرتك جدا محمد الله يخليك. هو اسئله مهمه جدا الثلاثه دول. اول سؤال عباره عن ايرلي ديتكشن. الايرلي ديتكشن الايرلي ديتكشن ده هي مشكلته زي ما قلنا في الاكسبنس يعني انت وي دو اي ار سي بي يو فايند ذا ستريكشر. So if you have a cholangioscope beside, you will go immediately with a spyglass, take a biopsy and diagnose. Tamam. This is very important. But what we can do that? Because nationwide, we need centralization. So it's not any unit to have the cholangioscope. You need a referral type of system. Tamam. I mean, if you do an ERCP anywhere, you can refer this patient, to the central university, tertiary hospital, whatever. So you can go immediately for that. Because our patients usually missed from stent to stent to stent, months and months and months, you will get inoperable. واحنا ممكن ناخد بقى ده الانفيتيشن ان يبقى عندنا كتريا دي الار سي بي والاي او اس والسبايجلاس. ويبقى معروف مكانهم فين. بنحول لمين وبنريفير امتى عشان الاكسبرتيز اتس هاندز اون. سو لكن كل واحد هيعمل حالتين وكل واحد هيعمل ثلاثه مش هنوصل للي احنا عايزين نعمله ولا حتى المورفولوجي هيخليه ياخد اكسبيرينس ولا البايوبسي الاكسبرتيز او الديديكيتد هيستوباثولوجي هياخد. فده الواي اوف ايرلي ديتكشن اند ايرلي ريفيرال ايميديت. تمام دي اول حاجه. النقطه الثانيه هو السيرجري مع البيلر درينج لان هم فيها دي يعني هم هي دي يعني انا بشوف ان البيلر درينج از فيري امبورتنت مش نقطه السيرجري بقى كمان. هو السيرجري في ديبيت في الحته دي وفي ناس قلبهم جامد شويه ويقول لك انا افتح على اي وضع وافتح على اي حاجه واشتغل وبنشوف نتائج از نوت جود بعد كده. فهو ريزونبلي جود ان البيلروبين عالي بس انت يو ار ان ريسك اوف لوس ذا بيشنت فانت ما فيش ظهرك في الحيطه فانت مضطر. فانت اي ثينك ان احنا نحتاج نعمل درينج عشان تخلي الاوبريشن ات ليست تو وون ذا سكسسفول داتا. سو بيتر تو دو ذا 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 درينج بيفور ذا سيرجري. اي ثينك ذس بيكوز عشان كده الراديو فريكوانسي ونحط ستنت از نوت ا ماتر اوف سرفايفل بات ماتر اوف كواليتي اوف لايف اند سيرجري كود بي سكسسفول. سو از ا ستيب ده رايي يعني هو الراديو فريكوانسي حاليا هو بالياتيف سوليوشن ما هو ثيرابيوتيك او كيوراتيف. حتى على مستوى الداتا از فيري ليميتد داتا يعني باي ذا نيم اتس اولموست 30,000 كيسز وورلد وايد بيتكلموا على سكسس. ما سكسس في وات يعني يو نيد تو فولو اب ذا مورتاليتي فور ا لونج تايم لكن اي كان سي كواليتي اوف لايف بيكوز ان اي ار سي بي واتنج ذا ستنت ان هاير ان هاي ليجن بيلر ليجن از فيري ديفيكلت سام تايمز از كاتاستروف. احيانا البلورم بتاعك بيعلى بعد ما تحطها وده اللي بيحصل. لانك قفلت التراك اللي كان مفتوح له في الدرينج والبيركوتينيوس ديكريز ذا كواليتي اوف لايف منطقه الكواليتي اوف لايف والعاني يبقى ريليفد وبعد كده يبقى ايفالويتد. الحاجه الثانيه الببليكيشن انا نشرت في الثيم جورنال هوسبيتال
اندوسكوبي وفي اللي هي في الاندوسكوبي جورنال، دي كانت عن الكولانجيوسكوبس، لكن على حبيب بروب ما نشرناش لسه. شكرا جزيلا. شكرا جدا. لو سمحت دكتور جمال، عايزين يعني سيمبل ساين في السيناريو اللي عدينا بنعمله في عيادتنا كلنا، في لوكال ساينز تسجست ان دي كولانجيو، يعني بخبره حضرتك. سيمتوم اند ساينز. سيمتوم اند ساينز. انت ساوند ساين. هو طبعا معانا اكسبرتيز في الالترا ساوند، بس انا لا كولانجيو كارسينوم. يعني احنا بنشوف ساعات يعني دايليتيشن في البيري راديكلز صغيره خالص 5 سم 7 سم، يعني ساعات بيسجست ان دي كولانجيو. صح. في حالات بتطلع وحالات لا. مظبوط. يعني في حاجه نقدر هو اقول لحضرتك بقى، يعني هو احنا بنتكلم على راشونال او على كونسنسس ان هو لو حاله زي كده نقدر نعمل فيها ايه. طبعا حتى انفستيجيشن حاله زي كده محتاجين نبي شور ان ده اوبستراكتيف جوندس، فندو هارد وورك الترا ساوند ام ار سي بي. احيانا الام ار سي بي از فيري امبورتنت بعد الالترا ساوند تو بي شور ذس از ان اوبستراكتيف جوندس ولا فيلينج ديفكت اونلي ولا ستون ولا حاجه اخرى، عشان تريفير للاي ار سي بي ولا هتريفير على الاي او اس. يعني حاله زي كده يو شود هاف ان جايد لاينز وير ويتش از ويتش. يعني لو كانت الريجن ديت دايليتيشن في الليفت لوب، ايوه دفر عنها لو في الرايت لوب. هو الليفت لوب از ايزيلي فور اني وان تو جيت اكسسبل بات وات راديولوجيكال فايندينج، ان انت تخش دايركتلي على الليفت لوب. رايت لوب از فيري ديفيكلت، لكن الاي ار سي بي هو شود بي دي كنت تسرو مالتيبل ديسيبلينري تيم، يعني الراديولوجي مع الاندوسكوبيست، الاي ار سي بي مع الجاستروانترولوجيست هيقعد ويقول ويتش اوبشن از ماتش بيتر فور ذيس بيشنتس، تو جو دايركتلي وذ ذا راديولوجي اور تو دو ان ار سي بي از ا ترايل. ده مهم قوي ان يتخذ ديسيجن مالتي سبيشاليتي. الحقيقه احنا بنعمل ام ار سي بي كتير قوي. أيوة. وما بفيدناش حاجه. ما هو انا اقول حاجه يعني اكتر من يعني اقول حاجه ما تكون صح او غلط، بس في اتس برضو اكسبرت اوبينيون للاسف، وللاسف كمان انها اكويبمنت اي مين الفريكوينسي بتاعت الاكويبمنت نفسه، ومدى ان هو اكوريسي قوي ولا لا، ويديك افلام كويسه ولا لا. فاحيانا الام ار سي بي بتبقى مقريه مش كويس، واحيانا الجهاز نفسه مش كويس، عشان ما نزلش برضه الدكتور وسام. دكتور وسام ممكن تدي رايك في السؤال ده؟ لازم. مش معقوله. بص حضرتك، هو طبعا انا هرد على الشك بتاع الام ار سي بي ده، خصوصا طبعا طبعا الايرا اللي فاتت بتاعت الرنين اللي مش قرب المايك يا باشا. قرب المايك. الايرا اللي فاتت بتاعت الرنين اللي هو مش بالماشين القويه اللي تدينا الفحص كويس. هو طبعا ليه تو انتيتي، اللي هو الابليكيتور اللي بيعمل الفحص والماشين نفسها. طبعا احنا المفروض نختار الماشين بتاعتنا يعني فوق واحد من 1.5 تسلا فيما فوق، ستارتنج من 1.5 دي اللي هتدينا الامجن كويس. الحاجه الثانيه لازم نبريبري البيشن كويس، يعني ما برضو صعب البيشنت اللي مع ماسيف اسايتس نجيب بيه نتائج كويسه. وطبعا لازم لو احنا العيان يقدر يتخدر كويس، لو يقدر يعني في الحاله بتاعته يبقى احسن، يعني نقدر نظبط النفس بتاعه عشان ندي ايمجين كويس. الام ار سي بي مهمه جدا طبعا زي ما الدكتور كمال قال بعد الالترا ساوند. الكرايتيريا بتاعتنا في الالترا ساوند والام ار سي بي هي ككومبايند. طبعا احنا عندنا انواع كتيره للكولانجيو، هي هايلر، هل هي انترا ولا اكسترا بابيلر دكتال. فكره بس ان احنا زي ما حضرتك قلت ان احنا عندنا دايليتد سيستم مع تيومر، يعني هنا في انفلتريشن شايفينه، في دايليتد او ميلياري راديكال دايليتيشن، ده هيجايد لنا ان احنا خلاص مع ان احنا كولانجيو اكتر من اتش سي. الفرزر طبعا، الام ار سي بي طبعا، الباثولوجي، الاندوسكوبي، هي المالتي ديسيبلينري تيم طبعا، ده مهم جدا يعني. شكرا لحضرتك. وما يوفروش بقى في الافلام، احيانا الافلام بتطلع دي بقى ما يوفرش بقى، ما فيش داعي للحته دي. شكرا دكتور جدا. دكتور حاك معانا برضو. دكتور محمد عمر عايز يسال دكتور عصام، تعالى يا بيت اتفضل قول لي بقى السؤال بتاعك لو لابس شويه، احنا معانا 5 مينتس قبل ما باشا ستك. ذكرت ان اليوزف اسبرين بيقلل الريسك اوف جي اي مالجنسي، ديد يو ريكومند ان احنا كلنا ناخد اسبرين بقى في ات سيرتن ايج؟ والحقيقه هي كل السز اتعملت على عين اوريدي بياخدوا اسبرين، اللي هم الاسكيميك هارت ديزيز والعيان عندهم سيرو فاسكولار ستروكس، فهو العيان تلاحظ انهم الانسيدنس اوف سي ار سي عندهم اقل.
علشان نقول ان دي ريكومنديشن لوحدها ان ناخد اسبرين، انا ما اقدرش اقول كده، لكن هو على الاقل يبقى في اذر ريسك فاكتور يخلينا ناخد اسبرين، فيبقى كده اخذنا التو بينيفيتس بالظبط. لكن العيان لوحده لا ما نقدرش نديله، مش العيان بريفنشن. لا البريفنشن ما نقدرش ما نقدرش خالص. انت دي اللي انت كنت حابب تقوله. طيب دكتور وسام، انت اتكلمت السنترز اللي ما فيهاش ام ار اي، يعني سنترز الغلابه اللي ما فيهاش ام ار اي وما فيهاش ام ار سي بي. دكتور كمال معانا، يعني المفروض السسبشن يبقى ازاي، يعني او نمشي ازاي في الموضوع؟ هنمشي كومبايند من حاجتين طبعا، كلينيكال و او انت أو انت ليه يعني ليه مستمعينك؟ لا انا مش بتاع السونار بس. انا راجل ايره جديده بقى. لا مستمعينك عايزين نسمعك صوتك. بص يا ريس، هو يعني طبعا السونار ده الفيرست لاين، احنا هنبص ونسسبكت تمام، لازم ما ابقاش 100% طبعا، لازم اعمل حاجات تانية فرزر بقى، من ان انا طبعا هعمل اللابس بتاعتي، هعمل تيومر ماركر. السي تي مش على فكره هو مش يعني مش ديفينيت انه ما بيعملش دايجنوزز، لا هو ممكن يبين لي حتى التيومر التيشو فين، يعني ممكن مثلا امس البنكرياتيك تيومر في السونار لا دايجنوز بالسي تي طبعا، خصوصا في دلوقتي برضو الحاجات المالتي سلايس بنكرياتيك بروتوكول، حاجات بتبقى سبيسيفيك للقصه دي، فممكن استعيد طبعا عن الام ار سي بي بالحاجتين دول او بالثلاثه دول، اللابس مع الالترا ساوند مع السي تي، بس هيبقى صعب قوي يبقى بالسونار بس، يعني مش لا مش هيبقى كونكلوزيف يعني. حتى لو شفت الماس واضحه هيبقى صعب. اتفضل يا دكتور صبري. احسن الكروب الكيرف ده كونفكس الابدومينال ده احسن طبعا. دكتور اسامه، انا حضرتك شفت مريض كان جاي بسيفير انتراكتابل بجاستريك بين، يمشي بانكرياتيك، العيان عمل انفستيجيشنز ابر اندوسكوبي نيجاتيف، عمل سي تي بانكرياتيك بروتوكول نيجاتيف، ام ار اي نيجاتيف، العيان غاب شهرين ورجع ويت لوس طبعا، ببص عليه بسونار لقيت فيه سمول ليجن في البنكرياس وطبعا كونفيرمد بالسي تي. دو يو ريكومند عيان زي كده انا ممكن اعمل له دايجنوستيك اي او اس؟ طبعا انا لو في حاجه بنكرياتيك خلاص يبقى اي او اس، بس انا بتكلم من الاول. لا هو من الاول ما كانش باين، يعني السي تي ما قالش، الام ار اي ما قالش، هو بس على سؤال دكتور محمد على اللي هي السنترز الصغيره، لكن لو انا طبعا سسبيشس لعيان بنكرياتيك اي او اس ده طبعا حاليا طبعا للبنكرياس.